ሬድዮ ኤረና ናጻ ድምፂ ኤርትራውያን ሬድዮ ኤረና ናጻ ድምፂ ኤርትራውያን ዝኸበረ ሰላምታና ተቐበሉ ኣብ ዝተፈላለየ ኩርናዓት ዓለም ኮይንኩም ንመደባት ሬድዮ ኤረና እትከታተሉ ዝኸበርኩም ሰማዕትና ናይ ሎሚ ረቡዕ 8 ሐምለ 2020 ፈነወ ሬድዮ ኤረና ከመወትሩ ብዜና ይጅምር ፈለማ ኣርእስታቱ ኣብ ምብራቕ ኣፍሪቃ ብናይ ወፃኢ ኩባንያታት ዝካየድ ወፍሪ ብ13 ሚእታዊት አንቆልቂሎ ኣብ ሱዳን ዝተተመየነ ባጤራ ከከፋፍሉ ዝጸንሑ ኣካላት ከም ዝተታሕዙ ክፍሊ ስልያት ሃገር ኣፍሊጦ ን29 ዓመታት ኣብ ኣዲስ ኣበባ ኣብ ዝርከብ ኤምባሲ ኢጣልያ ዝተዓቕቡ ክልተ ላዕለዎት ሰበስልጣን ስርዓት ደርግ ነበር ምሕረት ክግበረሎም ተሓቲቱ ሬድዮ ኤረና ናጻ ድምፂ ኤርትራውያን ሬድዮ ኤረና ናጻ ድምፂ ኤርትራውያን ዕለታዊ ዜና ኣብ ምብራቕ ኣፍሪቃ ብናይ ወፃኢ ኩባንያታት ዝካየድ ወፍሪ ብልዕሊ 13 ሚእታዊት ከም ዝጎደለ ጸብጻብ ሕቡራት ሃገራት ኣብ ኣህጉራዊ ወፍሪ ብምትኳር ኣብ ዘርግሖ ጸብጻብ ኣፍሊጦ እቲ ጸብጻብ ኣብ 2018 ኣብ ምብራቕ ኣፍሪቃ $9 ቢልዮን ናይ ወፃኢ ቀጥታዊ ወፍሪ ክካየድ እንከሎ ኣብዛ ዝሓለፈት ዓመት ግና ናብ $7.8 ቢልዮን ወሪዱ ኣብቲ ዞባ ብኩባንያታት ወፃኢ ዝዓበየ ወፍሪ ዝካየደላ ኢትዮጵያ ካብ $3.3 ቢልዮን ናብ $2.5 ቢልዮን አንቆልቂሎ እዚ ድማ ምስቲ ኣብታ ሃገር ብፍላይ ኢንዱስትሪታት ፓርክ ኣብ ዝርከበሉ ክልላት ዝካየድ ዘሎ ግጭታት ዝተሓሓዘ ምዃኑ እቲ ጸብጻብ ኣሚቶ ብመሰረቲ ኣብ 2020 ዝወፀ ጸብጻብ ኬንያ ካብ $1.6 ቢልዮን ናብ $1.3 ቢልዮን ወይ ኣስታት 18 ሚእታዊት ምጉዳል ኣመዝጊባ በአንጻሩ ተስፋታት ነዳዲ ዝተራእያ ኡጋንዳ ብናይ ወፃኢ ኩባንያታት ዝካየድ ወፍሪ ናብ $1.3 ቢልዮን ምድያቡ ብ20 ሚእታዊት ከም ዝዓበየዩ ጸብጻብ ጠቒሱ ኣብ ታንዛንያ ኣብ 2018 ዝተመዝገበ ናይ $1.1 ቢልዮን ወፍሪ ኣብዛ ዝሓለፈት ዓመት ብዙሕ ምቅያር ኣይተራእዮን ኣብ ምብራቕ ኣፍሪቃ ኣብዚ ሒዝናዮ ዘለና ዓመተ 2020 ምስ ዘሎ ኩነታት ለበዳ ኮሮና ቫይረስ ብናይ ወፃኢ ኩባንያታት ዝካየድ ወፍሪ ካብ 25 ሚእታዊት ናብ 40 ሚእታዊት ምጉዳል ከርኢ እቲ ጸብጻብ ተተንቢዩሎ ኣብ ምብራቕ ኣፍሪቃ ዝገዘፈ ናይ ወፃኢ ወፍሪ ዝካየደለን ሃገራት ኢትዮጵያ፣ ታንዛንያ፣ ኬንያን ኡጋንዳን ክኾና እንከለዋ ኤርትራ፣ ጅቡቲ፣ ሶማልን ሱዳንን ድማ እተን ዝተሓታየን ኣብ ሱዳን ዝተተመየነ ባጤራታት ከከፋፍሉ ዝጸንሑ ኣካላት ከም ዝተታሕዙ ክፍሊ ስልያት ሃገር ኣፍሊጦ እቲ ክፍሊ ኣብ ዝዘርግሖ ሓበሬታ እቲ ምኩራት ኣባላት ዘለዎ ዝተተመየነ ናይ ዘቤታውን ወፃን ባጤራታት ከከፋፍል ዝጸንሐ መርበብ ብምክትታል ሓይልታቱ ክብሳዕ ከም ዝኸኣለ ገሊጹ ኣብቲ ንኻልኣይ እዋኑ ዘካየዶ ስርሒት ብድምር ልዕሊ ፍርቂ ሚልዮን ትሚዩን ባጤራን ንምሕታሙ ዝሕግዛ ክልተ ዝተረቓቓ መሳርሒታትን መሓዙ ጠቒሱ ሱዳን ብሰንኪ ተሸይማቶ ዘላ ቁጠባዊ ቅልውላው ብዋሕዲ ናይ ወፃኢ ባጤራን ዝቕባበን ትሕመስ ከም ዘላ ይፍለጥ መንግስቲ ሱዳን ነዚ ቁጠባዊ ቅልውላው ኣብ ምግዳድ ተራ ዝነበረን ዝበለን ሓያሎ ትካላት ሸርፍን ሓዋላን ካብ ዝሓለፈ ወርሒ ከም ዝዓፀወን ይዝከር ን29 ዓመታት ኣብ ኣዲስ ኣበባ ኣብ ዝርከብ ኤምባሲ ኢጣልያ ተዓቂቦም ዝርከቡ ክልተ ላዕለዎት ሰበስልጣን ስርዓት ደርግ ነበር ምሕረት ክግበረሎም ዝሓትት ደብዳቤ ናብ መንግስቲ ኢትዮጵያ ከም ዝተላእከ ዘሪፖርተር ሓቢሩ ኣብ ህዝብታት ኤርትራን ኢትዮጵያን ብዙሕ ግፍዕታት ዝፈጸመ ስርዓት ደርግ ኣብ 1991 ድሕሪ ምውዳቑ መራሒ ናይቲ ስርዓት ነበር ኮሎኔል መንግስቱ ሃይለማርያም ናብ ዚምባብዌ ናብ ስደት ክሃድም እንከሎ 4 ካብ ላዕለዎት ሰበስልጣናቱ ኣብ ኣዲስ ኣበባ ኣብ ዝርከብ ኤምባሲ ኢጣልያዮም ተዓቂቦም ኮሎኔል መንግስቱ ሃይለማርያምን ኣብ ኤምባሲ ኢጣልያ ዕቕባ ዝሓተቱ 4 ሰበስልጣናቱን ኣብ ዘይተረኽብሉ ኣብ ኣዲስ ኣበባ ኣብ ዝተኻየደ መጋባእያ ብሞት ክቕፅዑ እኳ እንተተፈርዱ መቕጻዕቶም ናብ ናይ ሕልፈት ማእሰርቲዩ ተሰጋጊሩ ይኹን እምበር ኣዛዚ ሰራዊት ኢትዮጵያ ኣብ ኤርትራ ነበር ሌተናንት ጀነራል ተስፋዬ ገብረ ኪዳንን ምክትል ቀዳማይ ሚኒስተር ነበር ሃይሉ ይመኑን ንዓመታት ተዓቂቦምሉ ኣብ ዝነበሩ ኤምባሲ ኢጣልያ ሞይቶም ሚኒስተር ጉዳያት ወፃኢ ነበር ሌተናንት ኮሎኔል ብርሃኑ ባየህን ጠቕላላ ሓለቓ ስታፍ ሰራዊት ኢትዮጵያ ነበር ሌተናንት ጀነራል ኣዲስ ተድላን ግና ክሳብ ዝእዋን እዚ ኣብቲ ኤምባሲ ይርከቡ በቀዳማይ ሚኒስተር ኣብይ ኣሕመድ ዝምራሕ መንግስቲ ንሰበስልጣን ስርዓት ደርግ ነበር ሓዊስካ ኣሽሓት ናይ ፖለቲካ እስራት ብምሕረት ከፋሉ እንከሎ ኣብ ኤምባሲ ኢጣልያ ዝርከቡ ክልተ ሰባት ግና ዛጊት ምስ ስድራ ቤታቶም ንኽጽንበሩ ፍቓድ ኣይረኸቡን ኣብ ክሊ ዕድመ 80ታት ዝርከቡ እዞም ክልተ ላዕለዎት ሰበስልጣን ስርዓት ደርግ ኣብዚ እዋን እዚ ምሕረት ክግበረሎምን ምስ ስድራ ቤታቶም ክጽንበሩን ዝሓትት ናብ ቀዳማይ ሚኒስተር ይኹን ፕሬዚደንት ሃገር ዝተላእከ ደብዳቤታት ዛጊት መልሱ ይተፈልጠን
زخبركم سمعتنا زينا أبستفاتيم الله راديو إيرنا راديو إيرنا كاب كتما باريس محلالف بإرتوران غازت إنياتا زدالو نتا راديو داغماي سلامتنا تقبلوا كبرات سمعتنا كابزقات إلو زقرب مدب بعوت أرقاي زدالو أفريقيا أبسو موزيك خون سنة مكتل هذه إذاعة إرنا هنا إذاعة إرنا الدولية أب مونغو تزاربتي قنقوطات فرنسان إنجليزن زدمقلت هاجرة كاميرون ناوق حد كيتمرح إسقا معرب أفريقيا باستفلالي بوليتيكاو جيتشتات كحماس نزتنا وحقوان أبتزاماد سلامن من رقان كتقوعاز بمتصنحا بقالة تنتي بوليتيكا كم دسيت سلام كتقاس صنحت هاجرة كاميرون نيرا أبكوابي أزر كبا هاجرات بسنكي بوليتيكاو فللي عليتاوي فللي وي هايمونوتاوي مسحاب أبترقاقامي جيتشتات كملالسان كلوا كاميرونغن أبتزاماد هدأت صنحا إذن أبزحج أوان مغيارو يمثل مغنياتو أبتهاجر بعيناتو فليز بلا نايق وانقوا جيتشت تلعيلو بمهلاو أستات كل التميتن سوسان نايجزا رسا مبوقلاو قانقوطات التونن كاميرون كامجزاوتاو حيل تاستورسي قانقوطات فرنسان إنجليزن وقعو قانقوايو 8 مئتاويت كبهزاب تهاجر قبل علي قانقا فرنسا زاربو خلو 20 مئتاويت دما قانقا إنجليزي زاربو كم تستتقسى كاميرون سلامويت هاجر كوا تمثل انتنبرت تزاربتي قانقا إنجليز زخونو أهزاب تهاجرجن ببوليتيكا نياتات تزاربتو قانقا فرنسا نزتنا وحجزي ناي بوليتيكاوي محبراون قانقاون ادلوخ قطمهم كم تسأنحب مقلات كمارو تسأنحهم تزاربتي قانقا إنجليز بتوسخي تزاربتو قانقا فرنسا كأس بقاس قانقا إنجليز بقانقا فرنسا نتكوو نايمو هادن اتحادبت خالق نايمو حاتن مسرحي كايدو خمزلو يخسو كستاتومن مرتومن مقلات دما أب كل تشحن 10 شوعاتن بمحبرات ممهرانن طبقاتاتن كيلاتات حقن سلامة وسلفتات كير جميرو اتي سلامة وسلفتات ناب هزبي بملحام كعب دحر مجمارو ناب جيتش تامرحو بوليتيكانياتاتن سبسلطان ጸጥታ እተሃገርን ነቲ ሰላማዊ ሰልፍታት ኣብ ክንዲ ኣብ ጣውላ ኮፊልካ ብምርዳእ ብሓይሊ ክፈትሕዎ ብምጅማሮም እቲ ሰላማዊ ሰልፍታት ናብ ብረታዊ ቃልሲ ክሰግር ተገዲዱ ምህላው ሰላም ተሃገር ብኹናት ሓድሕድ ከይሕመስ ስጋት ሓዲሩሎ ኣብ ካሜሮን ተበጋጊሱ ዘሎ ናይ ቋንቋ ግጭት ንምርዳእ ናብ ታሪኽ ተሃገር ተመሊስካ ምርኣይ ኣገዳሲዮ ምክንያቱ ከም ሓያሎ ግጭታት ሃገራት ኣህጉር ኣፍሪቃ መበገሲኡ ካብ መግዛእቲ ኤውሮጳውያን ስለዝጅምር ኣብ 1871 ናይ ሎሚ ጀርመን ተመቃቂላ ብዝተፈላለዩ ነገስታትን ራእስታትን ክትመሓደር ድሕሪ ምጽናሕ ብቻንስለር ሃገረ ፕሩስያ ኦቶ ቫን ቢስማርክ ተመሪሓ ሕብረት ብምፍጣር ኣብ ኤውሮጳ ሓያል እምብራጦርያዊት ሃገር ተፈጢራ ኣብቲ እዋንቲ ከም ፈረንሳ ብሪጣንያን ካልኦት ሃገራት ኤውሮጳን ድሮ ናብ ኣፍሪቃ ግዝኣታት ብምስራት ማዕድናት እታ ሃገር ብምዝማዝ ሃብቲ ከዓብታ ጀሚረን ነይረን ኣብቲ እዋን ኣብ ኣፍሪቃ ዝበስሐ መሬት ብምጉባጥ ዝበስሐ ግዝኣታት ዝመስረታ ሃገራት ኤውሮጳ ሃብቲ እታ ሃገር ብምዝማዝ ዝሃብትማን ዝሓየላን ይገብረን ብምንባሩ ነዚ ዝተዓዘበ ቻንስለር ቢስማርክ ሃገሩ ተቋዳስቲ ሻይ ክገብራ ወጢኑ ሃገራት ኤውሮጳ መን ዝሰፍሐ ግዝኣት ሓዘ ኣብ ዝብል ምስፍሕፋሕ ኣብ ሓድሕደን ክፋጥጣ ጀሚረን ኣብ ሞንጎ ኤውሮጳውያን ሃገራት ግጭት ንኸይልዓል ብዝብል ስግኣትን ጀርመን ድማ ኣብ መሬት ኣፍሪቃ ግዝኣት ብምውናን ክትቋደስን ኣብ 1884 ክሳብ 1885 ቻንስለር ኦቶ ቫን ቢስማርክ ንግዝኣት ኣፍሪቃ ዝምልከት ዋዕላ በርሊን ኣብ ርእሰ ከተማ በርሊን ጀርመን ፀዊዑ ኣብቲ ዋዕላ ጀርመን ፈረንሳ ብሪጣንያ ፖርቱጋል ቤልጅየም እስጳኛን ጣልያንን ዝርከብአን 14 ሃገራት ተሳቲፈን ሓደ እኳ ንኣፍሪቃ ዝወከለ ኣብ ዘይነበረሉ ዋዕላ ድማ ሃገራት ኤውሮጳ ኣብ ሞንጎአን ግጭት ከይገበራ ብስምምዕ ንኣፍሪቃ ጎዛዜን ክገዝኣ ናይ ንግዲ ልውውጥ ክገብርኣን ተሰማሚዐን ብመሰረት ትስምዕ ግዝኣታ ብኣልጀርያ ጀሚራ ፀንሐት ፈረንሳ ናብ ሰሜን ምዕራብን ማእከላይ ኣፍሪቃን ማዳጋስካርን ኣስፋሕፊሓቶ እንግሊዝ ካብ ግብፂ ጀሚራ ሱዳን ኬንያ ናይጀርያ ክሳብ ደቡብ ኣፍሪቃ ኣስፋሕፊሓ ፖርቱጋል ንኣንጎላን ሞዛምቢክን ሒዛ ጀርመን ንካሜሮን ናሚብያ ሞዛምቢክ ጎቢጣ ጣልያን ንኤርትራ ሶማልያን ሊብያን ቤልጅየም ንዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎ ጎቢጠን ጀርመን ብመሰረት ናይ በርሊን ስምምዕ ብኡ ንብኡ ኣብ 1884 ንካሜሮን ገዚኣታ
እንተኾነ ኣብ 1914 ብጀርመን ዝጀመረ ቀዳማይ ኩናት ዓለም ኣብ ኤውሮጳ ተወሊዑ እቲ ኩናት ኣብ ኣፍሪቃ ኣብ ዝነበራ ገዛእቲ ሃገራት ኤውሮጳ ብምልሓሙ ንካሜሮን ገዚኣ ዝነበረ ጀርመን ካብ ፈረንሳን ብሪጣንያን መጥቃዕቲ ክፍንወላ ጀሚሮ ኣብ 1916 ስዕረት ዘጋጠማ ጀርመን ካብ ካሜሮን ክትወፅእ ተገዲዳ ፈረንሳን ብሪጣንያን ንጀርመን ድሕሪ ምስዓረን ንካሜሮን ኣብ መንጎ ክልቲአን ተማቒለናኣ ፈረንሳ ዝዓበየ ምብራቃዊ ክፋል ክትሕዝን ከላ ብሪጣንያ ድማ ብሸነኽ ግዝኣታ ዝነበረት ናይጀርያ ዝነበረ ንኡስ ምዕራባዊ ክፋል ሒዛ ፈረንሳ ሒዛቶ ዝነበረት መሬት ባህልን ልምድን ቋንቋን ናብ ህዝቢ ከም ዝርዐን ብምግባር ብሓባር ከተመሓድሮን ከላ ብሪጣንያ ብወገና ተመሳሳሊ ሜላ ብምጥቃም ሒዛቶ ዝነበረት መሬት ግን ናብ ክልተ ማለት ሰሜንን ደቡብን ብምምቃል ከፋፊልካ ግዛእ ተመሓድሮ ነይራ ኣብዚ መስርሕ ክልቲኡ ክፋል ካሜሮን ነናይ ገዛእቲ ዝነበራ ሃገራት ቋንቋ ሕግን ባህልን ማለት ምብራቅ ካሜሮን ቋንቋ ፈረንሳ ከም መሳርሕን መምሃርን ሲቪላዊ ሕጊ ድማ ከም ሕጊት ግዝኣት ክርዕምን ከሎ ምዕራባዊ ክፋል ድማ ብተመሳሳሊ ናይ እንግሊዝ ቋንቋ ኣብ ጥቕሚ ዕለታዊ ንጥፈታት ክውዕልን ከሎ ብኮመን ሎው ዝፍለጥ ሕጊ ብሪጣንያ ድማ ርዒሞ ከምዚሉ እናቐጸለን ከሎ ኣብ 1960 ግዝኣት ፈረንሳ ዝነበረ ክፋል ካሜሮን ሪፐብሊክ ካሜሮን ኣብ ትሕቲ ዝብል ስም ናጽነታ ተጎናጺፋ ኣብ 1961 ድማ ብሪጣንያ ኣብ ሰሜንን ደቡብን መቃቂላት ገዝኦ ዝነበረት ክፋል ካሜሮን ብውድብ ሕቡራት ሃገራት ዝተማእከለ ምስ ናይጀርያ ምጽምባር ዶ ይሕሸኩም ምስ ካሜሮን ዝብል ብህዝቢ ክውሰን ረፈረንደም ተኻይዶ ሰሜናዊ ክፋል ምስ ናይጀርያ ክብሉን ከለው ደቡባዊ ክፋል ድማ ምስ ካሜሮን ይሕሸና ኢሎም በዚ ምክንያት ኣብ 1961 ኣብ ሞንጎ ንገዛእ ርእሶም ከም ፍራንክፎን ዝቆፅርዋ ተዛረብቲ ቋንቋ ፈረንሳን ኣብ ሞንጎ ንገዛእ ርእሶም ከም አንግሎፎን ዝቆፅርዋ ተዛረብቲ እንግሊዝን ፌደራላዊት ሪፐብሊክ ካሜሮን ከም ሓንቲ ሃገር ቆይማ ብመሰረት ኣብቲ እዋን ዝተነድፈ ቋም ድማ ክልቲኡ ቋንቋታት ብማዕረ ወግዓው ክኸውን ኣብ ሞንጎ ክልቲኡ ወገናት ብማዕረ ናይ ስልጣን ምምቕራሕ ክትግበርን ፌደሬሽን ዘቆመ ክልቲኡ ወገን ብማዕረ ርእሰ ምምሕዳር ክህልዎን ካልእን ዝብል መብፅዓ ተኣታትዮ እንተኾነ ካብ ፍራንክፎን ማለት ተዛረብቲ ፈረንሳ ዝነበረ ፕሬዚደንት ነበር አማዱ አሂጆ ኣብ 1972 ነቲ ቆይሙ ዝነበረ ፌደሬሽን ብምፍራስ ማእከላይ መንግስቲ ኣቆይሙ ድሕሪዚ ቀስ ብቐስ ብቕዋም ተበፂሑ ዝነበረ ስምምዕ ክፈርስ ጀሚሮ ፕሬዚደንት ነበር አማዱ አሂጆ ኣብ 1982 ብወለንትኡ ካብ ስልጣኑ ድሕሪ ምእላዩ ቀዳማይ ሚኒስተር ዝነበረ ክሳብ ሕጂ ፕሬዚደንት ዘሎ ፖል ቢያ ኣብ ስልጣን ደይቡ ቢያን ገዛእ ርእሱ ፍራንክፎን ኮይኑ ካብ 1980 ክሳብ 1990 ናይ ሓንቲ ሰልፊ ስርዓት ብምትእትታው ካልኦት ሰልፍታት ዓፂው ንሰልፍታት ተዛረብቲ ቋንቋ እንግሊዝ ድማ ናይ ፖለቲካዊ ሱታፊ ዕድል ከሊኡ ኣብ ነፍሲ ወከፍ ምርጫ ናይ ድምፂ ዓመፅ ከም ዝገበረ እናተኸሰሰ ድማ ን38 ዓመታት ንካሜሮን መሪሕዋ ክሳብ ሕጂ ኣብ ስልጣን ኣሎ በዘን ካልእን ተዛረብቲ ቋንቋ እንግሊዝ ዛጊት ዝግብኦም ስልጣን ክመቃርሑ ኣብ ልዕሊ ዘይምኽኣሎም ኣብያተ ፍርድን ትምህርትን ከምኡውን ምምሕዳራቶም ብቋንቋ ፈረንሳ እናተዓብለለ ብምምፅኡ ሕጉሳት ኣይነበሩን ኣብ ዝተፈላለየ እዋን መሰሎም ክሕሎ ክጠልቡ ድሕሪ ምጽናሕ ከምቲ ኣቐዲሙ ዝተገልጸ ካብ 2017 ንድሓር ናብ ግጭት ዘምርሕ ዘሎ ተቃውሞታት ይካይድለው እቲ ኣብ 2017 ብማሕበራት መምሃራንን ጠበቃታትን ተዛረብቲ ቋንቋ እንግሊዝ ጀመረ ኣብያተ ትምህርትናን ኣብያተ ፍርድናን ብቋንቋ ተዓብሊሉ ኣብ ልዕሊ ህዝብና ብሜላ ምውሃድ ይካየዳሎ ኣብ ገዛእ ሃገርና ካልኣይ ዜጋ ኮይና ዝብል ሰላማዊ ሰልፊ ኣብ ቀረባ ዝነበረ ህዝቢ ተሓዊስዎ ናብ ዝሰፍሐ ናዕቢ ዝተሓወሶ ምንቅስቃስ ተቐይሮ ሓይልታት ጸጥታ ነቲ ሰላማዊ ሰልፍታት ብሓይሊ ክብትንዎ ይፍትኑ ብምንባሮም ሓያሎ ሰባት ብጥይት ክቕተሉን ክቆስሉን ከለው ኣማኢት ድማ ኣብ ትሕቲ ቀይዳኣትዮም ብግብረ መልሲ ሓይልታት ጸጥታን መንግስትን ዝተቆጥዐ ገለ ክፋል ህዝቢ ምንቅስቃሱ ናብ ሱር ነቀላውን ሕልፉነትን ብምስጋር ብረታዊ ቃልሲ ጀሚሮም ኣሎ እቶም ብረታዊ ቃልሲ ጀሚሮም ዘለው ተዛረብቲ ቋንቋ እንግሊዝ ዝነብሩሉ ንደቡባዊ ምዕራብ ካሜሮን ካብቲ ሃገር ብምፍላይ ኣምባዞንያ እትበሃል ሃገር ክምስርቱ ምዃኖም ይገልጹለው መንግስቲ ካሜሮን ቅድሚ ኩነት ብዝርርብ ክፈትሖ ዝኽእል ዝነበረ ሕቶ ህዝቢ ዕሽሽ ብምባሉ ከም ውፅኢቱ እቲ ሃገር ኣብ ክልተ ናይ ምምቃል ሓደጋ የንጽላልዋ ኣሎ ዛጊታ ሞንጎ ዕጡቃት ኣምባዞንያን ሰራዊት መንግስትን ተኻይዱ ብዘሎ ሓድሕዳዊ ግጭትን ውግኣትን ድማ ኣስታት 3000 ሰባት ክቕተሉን ከለው 700 ድማ ካብ ቤት ንብረቶም ተመዛቢሎም ኣለው መንግስቲ ካሜሮን ነዚ ግጭት ብሰላማዊ መንገዲ ክፈትሖ እንተዘይክኢሉ እቲ ሃገር ናብ ኩናት ሓድሕድ ክትሽመም ዝለዓለ ተኽእሎ ከም ዘሎ ተንተንቲ ፖለቲካ ይጠንቅቑ 25 ሚልዮን ብዝሒ ህዝቢ ዘለዋ ካሜሮን ኣስታት 260 ናይ ገዛእ ርእሳ መበቆላዊ ቋንቋታት ትውነን
كابزي اتميتن 73 نيجر كونغاوي 55 أفرو إسياوي كلتا دما نيلو سهراويو كابزي 4 قنقات ترايو مس فرنسان إنجليزن تحويسو كم قنقات ده أب أبياتات تمرتات كم تمرت زوهاب زبزح قنقات تهجر أب سراح زي وعلن أب بيت تمرتي زي وهابن بمخانو 10 مئتاو يتكابقو أب جماجم متنات كم زركب ودب تمرتي سنفلت أتن بهلن ودب حبرات هجرات يونسكو يقلت هجرات أفريقيا بمجزأتها دوبات سوماين بتحدى وجن أوروبيين جزأتي كجزء كلو قانقا بهلن لمدن أب جم زيتو بمبارم جل قانقات أمونجو هجرات كم أقولن كلو جل دما تجاج أب حنت هجر يركبو بتخلق وجن دما أهجر أفريقيا أصات كل التشح قانقات لهجات سحقفت بمخنا بزيكا أو وحدات بقانقا هجر كمسرتا أتجمع مخنا مبزحت أن هجرات أفريقيا بفلاي أبتحت سهرة زركبا أوشت أن استفرالي قنقطات زحقوفا بمخانن أب قنقطات من هجروا قنقا يخون نزبل مسح حبن موجد نايجز أتنسن برا قنقا هجروا قنقا خون كمن مرات يوصدقو كاميرون دما حانت خبأة بمخانايا نفرنسان إنجليزن كم هجروا قنقا رئيماتو إرنا هنا إذاعة إرنا الدولية. موريشيس تنزانيان بنينن قطباو معبالة أمزجبان بانك عالم أوزوطقو ناي كلتشحن إسران حدن تسبسب قطباو عبيت هاجرات كاب أهجر أفريقيا هاجرات موريشيس تنزانيان بنينن قطباوي معبالة أمزجبان ككاب زنبرقو حدا درجة نلعلي حف كم زبلاء تقاليتو بانك عالم هاجرات بزرقو عمتاو قطباو عبيت زغبابة شرف متأن جنزب بزح هزبي زبيتا وفرياتن هاجرا وقطوتن بمقمار أتاوي ببزح هزبي بمقفال حدا زيقا حانت هاجر أب عمز رخبو قطوت بمايو هاجرات زقمقم بخمسي اتبانك نهاجرات علم أب4 درجة مالت تحت قطوت زلون تحت مأكلاي قطوت لعلواي مأكلاين لعلواي قطوت زلون نيلو يخفافلن إذا بملك عطوت جنزب حدا زيجا بشرف بات $1 كرأن كلو تحت تتزلون هاجرات تحت حدا شحن $36 تحت مأكلاي عطوت كاب حدا شحن $36 كسب 4 شحن $45 لعلواي مأكلاي عطوت كاب 4 شحن $46 كسب 10 شحن $535 لعلواي عطوت زلون هاجرات دما لعل 10 شحن $535 عطوت زلون هاجراتين بمسرة تتسبساب موريشيس كاب مأكلاي لعلواي إطوت ناب لعلواي إطوت بمسكار حانتي كاب أفريقيا بإطوت زيغاتاتا أب لعلواي درجاز بتحت تبايلاك تسرع عن كلا تنزانيان بنين دما كاب تحت إطوت زلوان ناب تحت مأكلاي إطوت زلوان هاجرات تبايلان حدا درجة نلعلي وسيخان موريشيس كاب كل تشحن 10 شمونتن دحار ناي 3 بحموش مئتاوي عبيت بمسقاب إطوتا ناب 10 شحن $740 كبدحر مبالايا أب تاريخا نمجمر تاكزي أب لعلواي درجة خديب بقيعة تنزانيا بوغنا عمتاوي مأكلاي إطوت ناب 1 شحن 8 كب مبالا خون كلو نزع بيت ممزقاب أب كل تشحن إسران حموشان كتبتحو كم علامة حيزاتو كم زنبرت انت خونه حموشا قديما كتبتحو بمقالة عب عود كم زخونه زقلت بريزيدنت هاجر دكتور جون بومبا ماغفولي نهاجرو نابز درجة كتبتح نزعرو مسارحتو أمسكينو بانك علم بزيكاتن كاب تحتين قبل على زديبا كاب لعلي ناب تحت زوردا شمزرزر هاجراتون أو تيلو بمسرة تتأبصاب كاب لعلي ناب تحت زوردا هاجرات أفريقيا الجيريان سودان كوينن هلوا الجيريا كاب لعلواي مأكلاي ناب تحت واي مأكلاي كتورن كلا سودان دما $509 كاب تحت واي مأكلاي ناب تحت واي درجة وريدا أب أفريقيا لعلواي أتاو زلون هاجرات إكواتوريال غيني سيشالس موريشيس غابونن بسوانانين أب جمجم بانك علم كاب تحت واي نام مأكلاي زديبا هاجرات كابت بانكي بقليلو لقاح رخبا يحجزن بانك علم هاجرات ماي ستقملو رقحيتات نايكل تشعين 19 نتفتات قطباب مخانو دحر كورونا فيروس كوفيد 19 نزورده قطباو هاسيا كم زيت قلل بتوسخي حبيرو إذا خمزيلون كالو كاب أهجر أفريقيا أبز حج أوان قلتف قطباو عبيت زمزقوا زلوا هاجرات مبرق أفريقيا خمزخونا تسبساب قطبا تن هاجرات يحبر بمسرتي تسبساب رواندا 8.7 إثيوبيا 7.4 تنزانيا دما 6.8 مئتاويت عمتاو عبيت بمزقاب أب قدميت تسريعنا اللوا
بحفشة هاجرات مبرق أفريقيا بجمجم بحموش مئتاويت كعبيان كلوا أهجر أفريقيا دما نايسلس سنة 400 عبيد كم زمز جبت تجليتو هاجرات أفريقيا أمن حدن زكايدو ناي نقدلوود 10 مئتاويت راي كم زخنن هاجرات أفريقيا أنت تسامعن زي نفسوس مئتاويت كعبتو قولو خمزلو كومشن كتب أفريقيا أو دو حبرات هاجرات إيجالت بأفريقيا حبرس تدفافئة نوشت أو عبيت نقدي أفريقيا زتابع نتسا عداقة أهجر أفريقيا إيرترا قديفكا كلن هاجرات كتامنان بيرانالو خمزلوا نتسا عداقة أهجر أفريقيا قبراون تدأ خوينو 53 هاجرات سحقوف بمخانو أب عالم تزعبيك خون مخانو أفريقيا حدنت 3 بليون هزب زلوا بمخانا دما اتنقدي 3.4 بليون دولار كان كساقستخ أولو خمزلو خقلت انكالو هاجرات أفريقيا نزمده بقلتف كتقبرا كومشن كتب أفريقيا أو دو حبرات هاجرات أقدموت أو عينيرو نتسا عداقة أهجر أفريقيا نا أوروبا أو حبرت موديل زحزايو أوروبا أو حبرت نابز زلو درجة خبت سحقن 5 عمتات كم زوصدلون هاجرات أفريقيا خم تزيد لوشت أو نقداو عداقة كلوات أنت خوينن زرا خبن تحت قرصي كمعبلان أبدواتن زلو تسطا كم حيشان كم زقباء كوميشن يحبر هاجرات أفريقيا حدا خبت خقبرو تسامعن زلوا أبدواتن زقبر ناشق التاريف مصر رازيو اتن هاجرات كم مسكالوت هاجرات زقبرو نقدي أب حدن زقبرو كعزان تسريحن حيالو هاجراتن هزبنن كاب دخنت كنا قفاء تقولولو هاجرات أوروبا 700 كاب زكايدو نقدي أب حدن قبرون كلوا هاجرات إسيا دما 50 مئتاويت يكايدا أفريقيا دما كمتي أقدي مستقلت 10 مئتاويت راي ناي حدن نقدي يقبرا أبزي حج أوان بزحز بفريقيا أسات 1 بليون 340 مليون 700 شحن كبت سحن كلو إزي عمتاوي ناي 300 عبيتيو بز مسرت أهجر أفريقيا نحجي يخون نمتائي نايز سرح 7 عقمي أبزت تأمن درجة يزلو مأكلاي جمجم عدم هزب أفريقيا خرقن كلو 19 عمت كخون كلو إذا مسكالوت هاجراتن أهجراتن كودادرن كلو أزينو أسعد ما 5 خونة إذا دما بعين قطبا أوتا وحيليو إذا نقص حيلي بتمرتن سلطاناتاتن دلديلو أبسرح كم زوافرن تتجيرو نعبيت قطبا أتهاجر أزيو كحجزيو أبزي حج أوان حدا خاب 6 خابز بعلم مالت 16.7 كلتن مئتاويت أب أفريقيا ينبر هزب أفريقيا أب كلتا شحن 50 ناب كلتا نتبع 5 بليون أب كلتا شحن 100 دما ناب 4 بليون قطري كعبي تتبيتالو إذا قطري أب شحن 900 سوساتات 400 مليون أب كلتا شحن 10 دما 1 بليون يورو راديو إيرنا ناتا دمتي إرتراويان راديو إيرنا ناتا دمتي إرتراويان توسخ زينا ماداغاسكار كوفيد أورغانيكس تسمي كاب قطلة مصلس تسرحة بهلاو لسلوس مستا كاب حمام كورونا فيروس يكلاخلن يحوني تبهيلو تأمينلو ببسحي أب تهاجر كشيطن ناب كالوت هاجرات أفريقيا بسدد تلاقيخو كان تخونه نتهاجر كام ملبعت فيروس كم زيد حنا بأنصارو فيروس كاب قمت وصعي بملبعو داغماي ناي غزاقاتو ناي مرقات أواج كم ستأواجه تغاليتو التلسلوس مستا كاب كم أتميزيا ويج أنافراد سبهالة نحمام عسوك كلاخل زخل قوتلن كالوقت نبالا وحكم الناس قلقلو أو صلتن سسرحة 5 خونق فلت انكالو نمن لبع كورونا فيروس نمكل خال تبهيلو نسبي بفلاي دما نتمهارو بنتس أتعدلو نيرو ودبت عنا علم تحوص الشاهي لسلوس مستا كاب حمام كورونا فيروس نمكل خال عقمو بحكم الناس يترقاقت كبلو كوانت سيقوان تنبرا كم تنزانيا إكواتوريال غيني مؤكلاي أفريقيا ريبابليك تشاد سنغال غيني بيساون كالوتن جن كاب ماداغاسكار ناب هاجرن يأتين أونيران بريزيدنت ماداغاسكار أندري راجيلينا اتلسلوس مستا كاب حمام كورونا فيروس كم زكلاخل برئسة أمانة بمقلات اتمستا بإوروباويت هاجر انتزمهاز تقبالنت مسرغبا بأفريقاويت هاجر ماداغاسكار سلستمازجن مترطر العلو خبل قاليت أونيرو بريزيدنت أندري راجيلينا حفرته تشكيمو حجيت فيروس مستلابعه نائب جزاخة ترقت أواج كوتس تجديدلو زيغاتات ماداغاسكار مدهانيتيوس تبهاله كوفيد أورغانيك ببسحي شميتهم كان تنبرو زاقيتاب تهاجر 30 كلتن سوات بتحمام تلقيفهم كمتون كلو أستاد 3 شح دما تلقيفهم اللو اتمدهانيس تبهاله لسلوس مستا بودبت عنا علم تنتيقو كان تنبره أفريقيا أو حبرات ساينساو متنعتك كايدلو تسوي نيرو
ኣብ ናይጀርያ ሞተር ሳይክል ብምጥቃም ብጉጅለ ካብን ናብን እናተጓዓዓዙ ሰብ ናይ ዝዝርፉን ዝቆትሉን ሸፋቱ ቁፅሪ ካብ ግዜ ናብ ግዜ እናዓበየ ይመጽእ ከም ዘሎ ተገሊጹ። እቶም ሸፋቱ ብፍላይ ኣብ ሰሜናዊ ምዕራብ እታ ሃገር ብብዝሒ ከም ዝንቀሳቐሱን ካብን ናብን እናተዘዋወሩ ኣብ ዓድታት ብምእታው ይኹን ኣብ በረኻታት ንዝረኸብዎ ካብ እንስሳ ዘቤት ክሳብ ገንዘብ ንብረትን ስልማትን ከም ዝዘምቱ ተገሊጹ። እቶም ሸፋቱ ከሃድም ንዝፍትን ዝቆትሉ ብምዃኖም ኣብ ዝሓለፈ 2 ወርሕ ጥራይ ኣስታት 100 ሰብ ተቐቲሎም ከም ዘለው ኣብ ዝሓለፈ 10 ዓመት ድማ ብድምር 8,000 ሰባት በቶም ሸፋቱ ህይወቶም ከም ዝሰኣኑ ዓለም ለኻዊ ውድብ ክራይሲስ ግሩፕ ገሊጹ። ሕሉፍ ሓሊፎም ኣስታት 200 ዝኾኑ AK-47 ብረት ዝዓጠቑ ሸፋቱ ካብ ኮሮና ቫይረስ ከስዕቦ ዝኽእል ጥሜት ንምክልኻል ረድኤት ናብ ዝተዓደላ ዓድታት ብምእታው ዝተዓደለ እኽሊ ከም ዝዘመቱ ተፈሊጡ። እቲ ሽፍትነትን ዝምታን ኣብ መንጎ ፉላኒ ዝተባህሉ ብሞጓሰ ዝናበሩ ሰበኽሳግምን ብሕርሻ ዝናበሩን ኣህዛብ ከም ዝካየድ እቲ ዝምታ ብሰንኪ ምስሕፋሕ ምድረ በዳነት ሳህራን ኣብ ማይን መሬትን ዘውረዶ ሃስያን ንሱ ዘኸተሎ ስእነትን ዝተበገሰ ክኸውን ከም ዝኽእል ተገሊጹ። ተጥዕሙ ምስ ሬድዮ ኤረና ኣብዚ መደብ እዚ ንማሕበራዊ ህይወት ዘንጸባርቑ ጽሑፋት፣ ግጥምታት፣ ድርሰታትን ዋዛታትን ዝቐርቡ ኮይኖም ኣብ ህይወት ንዘጋጥሙ ጸገማትን ኣፈታትሖምን ኣመለኻኽታና መዓልታዊ ህይወትና ተዘክሮታት ንእስነትን ካልእ ንኣጠማምታና ውልቃዊ ህይወትና እናንጸባረቐ ዘዘናግዕን ምኽርታት ዝልግስን መደብ እዩ። ተጥዕሙ ምስ ሬድዮ ኤረና። سلام كمي تقنيو فتوح تخاتلت مدب تطعم سريديرنا زيتو الربع زغربلكم مدبكم مدب تطعميو نلمون كم تلمود نعخم يخوب نيزبن لا يتحس تدالينا أب مدب ساعتنا ترغبنا لنا كساف تسامي مدبنا مسانا حبيركم بخبر خص أنحزو قدماكم أدالاونا أغراب مدب تسفيت يوهانسي سناي مكتتال صباح قبرلوني جورج تقماطي كتما كوبنهاجن دنمارك خبز خون بزح وانا يوصرن نتازع بيته كتما زوريك سويسرلاند خبز فليا ابو امرو عسيل زنبره يقوليليو نغزانا بسو خزانو وعيلو اغا مشيت نختما وصي خمس زوار لماد غيروا ابتا مشيت مبار كلت اداو بجبوتيو فستر فولد أبستبهنا قدناتا ختما شناعي بالنبرة صباغنا يتا ختما أبقد معين تتغتيرو زنبرة كوانت خونه مثل أمر أغن نحلف زر إمرئيت كفيتو نبرة بمثل ما دونا اتا بالرأس حيز مثل في شخص آسني مسعو اتا أنز بلد قرازو ما دونا فغرفة مويا أبقزا أمر أدما مسان زكايرو زررب كرهسة بقاليو بحاقوس تجعده بتدي حروس تفترقن بحرك عنكم تربلا جورج نمادنا مسافكرا قلت فيلا محسنتو يتقبلتن كي تحللها بزح مسعارقن تسفها بوتو قناس كند الزي خبس عاره بلب زفكرن سلزخونه إلا دانبر نساس فورينا بران تفكرون زفكرا كان كتركب انت زي كالكا زفكرا كان ترخبك طرايون عب نغريو زبل امونتوس لزنبرا دمايا حرايز برتو بفقرا زندد جورج بزح صبوق غبرلا مس كله فطور بموددار دما كاب كله فطور ابليصو ገለጻን ወደሳን እንተላይ ካብ ጽባቐ ፀሓይን ከዋኽብትን ንሳውን ብወደሳኡን ጥዑም ቃላት ፍቕሩን ብዙሕ ዓገበት በዚ ምኽንያት ጥዑም እዋን ኣሕለፉ እዚ ግን ማዶና ሓደ ተፍቅሮን ዘፍቅራን ክሳብ ትረክብ ጥራይ ነበረ ምስቲ ሓድሽ ኣፍቃሪኣ ክትከይድ ክጾሮ ስለ ዘይከኣለ ድማዩ ጆርጅ ካብቲ ምስኣ ዝነበሮ ከባቢ ክፍለይሉ ናብ ዴንማርክ ዝገሸ ናብ ከተማ ኮፐንሃገን ኣብቲ ንሱ ዝጓዓዘሉ ዝነበረ ጎደና ብዙሕ ሰባይ ነበረን ነታ ብቕድሚኡ ዝመፀት እሞ ጠሚታቱ ዝሓለፈት ጎርዞ ጥራይ የቕሊቡላ ገለ ሜትሮታት ምስ ተጓዕዘ ናይ ምዝናይ ንጥፈቱ ክቕፅል ንድሕሪት ተመልሰ
እታ ቀዲማ ዝሓለፈቶ ጎርዞ ሽዑን ብቕድሞም መጸት ንሳውን ድሕሪት ስለ ዝተመልሰት ገለ ሰብ ትጽበ ግድልያ ኢሉ ጥራይ ከዓ ሓለፈ ሓደር ክዝሃብተይ ሰብ ዲ ክትጽበይ ዘለኺ ሳልሳይ ሳብ ምስ ተራኸቡ ሕቶ ቕረበላ እወ ሰብ ጽበ ኣለኹ መለሰትሉ ሰጋእ መጋእ እናበለት እሞ ፍቓድ ክንተኾይኑሲ መጻበኾ ኺ ካብ ጽምዋን ጭንቀትን ዘናግፎ ይደልብ እምባሩ ኣይመለሰትን ንመንግዲ እየ ክትጽበይ ዘለኺ ብሕቶ ናብ ውልቃዊ ህይወታት ጠለቐ ብሕትኡ ብዙሕ ኣይተጸወገትን ድንን ጥራይ በለት ሓቂ ዘረባ ዝጽበዮ ሰብ የብለይን ነዝጥዑም ንፋስ ክኸስብ ኢለ ኣብዚ ዘለኹ ኣቐዲማ ካልእ ብምዝራባ ሕማቕ ከይስምዑ እናተሰከፈት ንሱ ኣይሰከፋን ሓደ ድላይ ከፊእዎም ኣብቲ ኸባቢ ምንባሮም ብዙሕ ኣዛረቦም ካብ ተራ ዕላላት ናብ ውልቃዊ ሰገሩ ምስ ጋሻ ቀልጥፍ ኢልካ ዘይብርበር ወግዕታት እውን ኣልዒዱ እቲ ኽፍትነቶም ውሽጦም ብዙሕ ናጽነት ፈጠረ ካብ ነዊሕ ዝፋለጡ ክመስሉ ድማ ባሂልዎም ኣዋጕዑ ጐድኒ ጐድኒ ክኸዱ ድሕሪ ምጽናሕ ነተን ሓንሳብ ክትጭብጠን ሓንሳብ ክትዝርግሐን ዝረአያ ቐጠን ትእዳዋ ናብ ቅልጽ ማእዳዊ ዓደመን ስኽፍ በላ የቐነለይ ጥራድ መጸት ንርእሳ ብኣሉታ ናነቕነቐት ብዙሕ ቀዝሐ ነበረ ዓይንኻን ዘንቁረካ እኳ ብዘይትርእየሉ ኸባቢ በጽሑ ጆርጅ ሰዓት ክርኢ ላምፓዲና ካብ ጅብኡ ምውጻእ ወላዓላ 9 ፈረቓን ብምግራም ንሳ በቲ ቐዝሒ ጐርቢባ ነበረት እተን ዕቑባ ቕላጽም ጆርጅ ተሓሰማ እዳዋ ኸዓ የንፈጥፍጣ ነበራ ሓቂ ክዛረብ ብቑሪ ተገሪፍክለኺ ኣብ ሓደ ቤት ሻሂ ውዒ ካፑችኖ ኸይ ዘይጋብዘኪ ኣይትርእየኒ እንዲኻ ዘለኻ ከመይ ኢለ ነዚ ተኸዲነ ኽንሰይ ጸላም ወፅን ኸተማ ኸኣቱ ነቲ ለቢሳቶ ዝነበረት ጸሊም ክዳንን ጉልባብን እናመልከተት ንሱ ይቕሬታ ሓተታ ስርቲ ጸላም ከም ዝተጋገየ ድማ ፍለጣ ንይቕሬትኡ ተቐበለቶ ግን ጽጋዕ ዘይትብልኒ ማለት ክትማምቑ ምኽኣልኪ መስለኒ ንኻልኣይ ሰብ ተማሕፀና ኣእዳዋ ሰለደት ሒደት ሜትሮታት ምስ ሰጎሙ ሰዓቱ ክምልከት ሓተተቶ ሰዓት 10 ነታ ላምፓዲና ውፅኡ ሰዓቱ ድሕር ምርኣይ መለሰላ ኣበይ ከባ ትነብሪ ጋምብለ ኮንጎቫይ ኣብ ዝበሃል ከባቢ ኣፈልጦ እየ ፍቓድክ እንተኾይኑ ንገዛኺ መፋነቑኺ ኖኖ እንታይ ገበርካ ስክፍታ ሓዊሳ ምናት ንምናት ተተሓሒዞም ጉዕዞ ቖጸሉ ኣብ ድርኩ ኸይትገዝኣ እንክበጽሑ ኣይተፈለጦምን ኣብ ኣፍ ደገ ናይቲ ነዊሕ ራሕሲ ገዝኣ ድሕሪ ምኽፋት ግልብጥ ኢላ ተመልከተቶ ስለ ዘፋንኻኒ የመስግነካ እትብሎ ይመሲልዎ ንሳ ብዓይንታ ተዛሪባቶ ንውሽጢ ገዛ ኣተወት ንሱ ቀድም ርእሱ ኣቐልቀለ ድሒሩ ሰዓባ ኣብ ውሽጢ ገዛ ኢድ ንኢድ ተተሓሓዙ ቃል ዘድመጸግና ኣይነበሮምን ናእዳው ተጨቢጣ ንላዕሊ ናብ ካልኣይ ደርቢ ናይቲ ህንፃ መርሓቶ ሓደ ክፍሊ ኸፈተት ገፊሕን ብዙሕ ቅብኣታት ዝነበሮን ክፍሊ ኣብ ማእከልቲ ክፍሊ ተዓንዱ ብዘይ ቃል ንሳን ኸናፍራ ኣብ ከናፍር ጆርጅ ኣጸጋዕ ኣቢላ መለሰተን እቲ ክስተት ሃንደበት ኮኖ ኮፍ እንተትብል ጽቡቕ መኸነ ህደ ኢላ ኮፍ በለ ንሳ ሽምዓ ብምምጻእ ወልዐት ንሱ ብዛዕባ ዘጋጥም ዝነበረ ይሓስብ ነበረ ከመይ ዝኣመሰለ ጉሩም ቤት እዩ ዘለኪ ኣብዚ ትቕመጢ ትወቅሳ እወ ገዛ እዩ ምስ ስድራኸ ትቕመጥ ማለት ድዩ ኖኖ ክምስ በለት ዓባይ ጓል እናረኣኻንስ
نتزلبسته ጸሊም ክዳን ጉልባብን እናቐንጠጠት ኣብ ኤውሮጳ ልዕሊ 18 ዓመት ካብ ስድርኡ ከም ዝወፅእ ዘንጊዒዎ ከይከውን እናተገረመት 20 ወይ 21 ዓመት ትግመት ኣብ ካልአይቲ ጻብዕቲ የማነይቲ ኢዳ ካትም ቃል ኪዳን ነበረታ ጆርጅ ብዙሕ ሕቶታት ቅጅል በሎ ምን ያንሳ ሓቀኛ ካትም ቃል ኪዳን እንተኾነ በዓል ቤት ዳፊ ኣሎ ኢለን ይዝብሃል ቅድሚ ምሕታቱ መለሰትሉ ብኢዱ ስሒባ ናብ መደቀሲ ክፍሎ ወሰደቶ ለዓት ቴሌፎን ብምልዓል ድማ ዋይን ኣዘዘት ዝተኣዘዘ ዋይን ቅድሚ ምፁ ብመስኮት ተቐልቂላ ኣውያት ነቕነቐቶ ስራሓ ዘበለን ጆርጅ ደንጾና ሰንበዶን ዋይን መጸ ሓቢሮም ድማ ተቋደሱ ምስ ረሶን ድማ ሓቢሮም ደቀሱ ንግሆ ኢለን ቅድሚ ጆርጅ ተበራበረት ክዕንድሩሉ ዝሓደሩ ፀወታ ፍቕሪ ንዑ ኣድኪምዎ እዩ ኣዒንቱ ምስ ከፈተ ንሳ ባኞ ኣትያ ጸንሓቶ ንኸባቢኡ ተዓዘቦ ብድሮ ምስ ዝተላለያ ጐርዞ ከም ዝሓደረ ሽዑቕ ለበ ንስምባዲኡ ሰማይ ዘዕረገ ግን እቲ ኣብ ማእከል ተኽፍሊ ዝተቐመጠ ሳጹን ሬሳ ነበረ ከይረኣዮ ለይቲ ምምዳቑ እናገረሞ ቀው ብምባል ተመልከቶ እቲ ሳጹን ሬሳ ሒዙ ነበረ ሰዓታት ጥራይ ዝገበረ ሬሳ ኢለን ካብ ባኞ ወፂያ መጸት ንሱ ተራኡ ኾይኑ ሰብነቱ ጽረየ በልቻው ኣድመጸት ማዕጾ ኸፊታ እናፋነወቶ ክሳብ ጽባሕ ማለት ክዲ እነኖ ጽባሕ ኣይክንረኸብን ኢና ስለምንታይ ጽባሕ ቀብርሎኒ ዝሞተ ሰበይተሰብ ኣሎ እሞ ሕራይ ድሕር ጽባሕ ጽቡቕ ኣብ ኣፍ ደገ ኣብ ተመሳሳሊ ሰዓት ቻው ንሳ ኣተወት ንሱ ኸደ ጆርጅ ብዛዕባ እታ ጐርዞ ብዙሕ ተመራመረ ናብ ገዝኡ ቅድሚ ምዃዱ እውን መዝገብ ምዉታትን ግዜን ኣገባብን ኣቀባብርኦምን ናብ ዝከታተል ቤት ጽሕፈት ኣልገሰ ንጽባሒቱ ብዛዕባ ዝተታሕዘ ቀብሪ እውን ሓተተ ነቲ መዝገብ ብምርኣይ ክፈልጥ ኣቐበልዎ በዓል ቤተይ 55 ዓመት ዝዕድሚኡ ድሕሪ ብዙሕ ማምሎም ዓሪፍሎ በዓልቲ ቤት ኢለን ዝብል ኣፋልማይ መስመር አንበበ ኮፍ ብምባል ኣዕሚቑ ሓሰበ ብ35 ዓመት ካብኣ ንዝዓቢ ተመሪኣ ክትነብር ጸኒሓ ድሕሪ ምባል ሓደ መረዳእታ ወሰኸ እምበኣር ሞቱ ሓርነት እዩ ነይሩ እምበኣር ሞት በዓል ቤታ ምንባር ጀመረትሉ ክስተት ይኾይኑላ ጸሓፊ ገብሩ ክብረኣብ መንጪ ናቱ ወለላ ሓደ ኣሜሪካ ወታደር ድሕሪ ውግእ ቪየትናም ናብ ኣሜሪካ ተመሊሱ ኣብ ሳን ፍራንሲስኮ ኾይኑ ናብ ስድሮኡ ደው ኢሉ ኣቦይ ኣደይ ናብ ሃገረይ ብሰላም ተመሊሰ ኣለኹ ሓደ ነገር ግን ክሓተኩም ደልየ ፍቓድኩም እንተኾይኑ ሓደ ዝፈትዎ ዓርከ የምሰይ ኣሎ ምሳና ሓቢሮ ክቕመጥ ናብ ገዛና ከምፅኦ ደስ እናበለና ሕራይ ኣምፃዮ ክንሪኦ ኸማን ተሃንጢና ኣለና ኣቐዲምኩም ክትፈልጥዎ ዘለኩም ጉዳይ ግን ኣሎ ኣብ ኩናት ተወጊኡ ማህረምቱ ኣዝዩ ኸቢድ እዩ ሓደ እግሩን ሓደ ኢዱን ተቖሪጹ ብዓረብያ እዩ ዝንቀሳቐስ ናብ ክኸዶ ዝኽእል ቦታ ወይ ክዕቁቦ ዝኽእል ሰብ ግን የብሉን ስለዚህ ድማ ምሳና ክነብር ዝደል ዘለኹ ኣቕሬታ ዝወደይ
حماق سمعي أب كالق نبر بجنزب يخون كالق نحجزون خالينا أنت تمسانا من بارجن زكالا يكونن أبوي أدي أنا جن مسانا نبر زدليو أبو زودي بزعبان تاي تحتنا خمزل لخا رداك على كم زعينة سجم زلو سب مسانا نبر عبس أورينا أنا نحنا خنبرو ندلينا يجزاء نفسنا هيوت لنا أبنا برانا دما كم زعينة سجم زلو سب انكفات كوننا يندلنا استبلو زلها سبرس عيو الساعة راح جزا خمسة يوت زمر حلو من قد يايس أنني أزم سمعه ودوم تلفون عصوا دحر زاركب ولدي دهي ودوم كرخوي كالون دحر استوسنا معلتات كم مدبر بوليس سان فرانسيسكو صاوعي تلفون تقبلوا ودوم كابهنس أصعدفو هيوتو 5 أنا موت ودوم تردو بوليس بتحرقها نفس قتلت مخانون دمدمو دحرزي ولدي ريسا ودوم نموساد ناب سان فرانسيسكو هم رحو ريسوم حزم دمها ناب كتما مرقو تمالسو أتخلت محاورو سأنا عاركو ناب بيتهم كمالو أزبولهم ودوم بعلو من بارو دمها تجنزبو مورال مبزحتنا خمزة مولديان ملخاختان مردأتنا لنا طعين نفسو زخالن كحق سنان كحق زنان زخال سب نمفكار الزيز قلليو أكال قدلو حموم سؤنن أبنا براون انكفات كخلنا زخال سب نمفكار جن عاقبي خلنا كموس إترما كبزون كمزيم عن السبات دخومات سؤنات سنا أمراو ساقم زلوهم دخومات سبات رحقنا كنبر ندلي كبرنا أملاخ درجاتنا خيفلالي نقدلتنا خيس أبصبه بمعرز فكر بمعرز محرتون سالون ذهب أملاخ جن وطرو مسكولنا عيو منجي مورال ستوريز ترقوم فشالة تصفاي فتوات تغتاتلت مدبنا بزقرمنا لكم تحسوا عاقبكم من تزانيكم كتكونوا تستفنا قبرنا نايلم تحسنا أبزازي من لنا أب مدبنا زلكم رؤيتي يخون نغفيتها ويوان كقربالكم تلالي وصحفات مزلو بتلمون دادراشانا نابريدي إرنا @gmail.com وي ريدي إرنا @yahoo.com لكم لأخلنا كبتحنا يو بتوسخونا فيسبوك تسفيت يوهانس بموبال أب نايمل اختصاص انك تقدفوا لي كم تخقلوا كزغاخركم دالي بسترفه بزمس ربوع أبت مساسال ساعتين بستفليت حسن كساب نراخب تطعمو مس راديو رنا عبز مدبزي لمحبراوي هيوت زنصبارغو صحفات قطمتات درستاتن وازاتاتن زغرب خوينم اب هيوت نزغاطمو صگماتن فتاتحومن عملخختنا معلتاوي هيوتنا تذكروتات مسنتن كال ناطمامتنا بولقاوي هيوتنا نانصبارغه ززناغعن مخرطات زلقسن مدبيو تطعمو مس راديو رنا زخبركم تختتلتنا نزس عزيتنا ليوز نبرة حفشاوي مدبات ريدي إيرونا بقنقوة تقرنيا أبسفت إمولا إرنا هنا إذاعة إرنا الدولية